السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هزو الفلاوان. C'est toujours une petite vidéo par rapport à ce qui se passe actuellement en Algérie. اليوم يعني حبينا نهضروا على لي رياليزاسيون تاع بوتفليقة، تاع الموندو تاع بوتفليقة. يقولك بوتفليقة مجاهد كبير، بوتفليقة دار بوتفليقة يعني يكتفينا عزا وفخرا انها بوتفليقة في وقت بوتفليقة يعني ما كانش الدماء. Ça veut dire ils font référence à la décennie noire que le pays a vécu. يعني ما كانش اللي يقول لك سي فو. يعني في عهد بوتفليقة عشنا يعني يا باين خلاص التيروريزم وكل شيء. Pour moi, mais là où les gens se trompent, c'est que المصالحة الوطنية ماشي بوتفليقة اللي دارها. هذه حاجة واحدة أخرى. المصالحة الوطنية جت باسكو الجيش الوطني الشعبي الجزائري، جو بارل با دي ليليت، جو بارل با دي جينيرو دي زيسكرو، جو بارل الجنود لي سامبل اوفيسيي، لي سامبل ميليتير، يعني اللي راحوا يعني بور ساكريفيي لور النفس والنفيس كما يقولوا، يعني على جال هاد البلاد. هما اللي جابوا هادي إغراس عنهم اليمين زروال الله يطول في عمره بقانون الرحمة، هو اللي بداها. من اليمين زروال واش قال لك؟ وي تو لو موند بور المصالحة الوطنية. يا بيرسون كي بورا نيي كي دير اوني كونتر لا بي، اوني توس بور لا بي. il y aura المصالحة الوطنية mais tu seras jugé. il y aura pas de rendement de compte, il y aura pas de vengeance mais tu seras jugé pour tes crimes. هذه هي مصالحة وطنية. باسكو ما كاينش واحد يقتل باباك وكل شيء يجي واحد اخر يسمح في بلاستيك. قتل باباك يتحاسب. يورا با دو فونجونس، يورا با دو روندمون، يورا با دو روندمون دو كونت، يورا با سا مي تو سرا جوجي. هذه هي المصالحة الوطنية اللي لازم يعني الوري دو اتر اكزيكوتي كوا، ماشي المصالحة البوتفليقية. باسكو او فون تيروريزم، انا مون اوبينيون ما نامنش باللي الفيس تيروريزم. خلقوا التيروريزم خرج من الديارات من لي زوفيسي تاعهم. كي راحت لهم لاماش فوالا، كي راح لهم الكونترول بداو يقول. ولو كان زروال فوت قانون الرحمة تاعو، سي بوكو دو كادر، بوكو دو جينيرو، بوكو دو ميليسيا الجيريان دون دافير اللي يطيحوا في الشبكة باسكو ils sont tous mêlés à ça. كي شافوا زروال رايح يطلع اخبارهم قالوا on doit l'écarter. mais ils pouvaient pas le tuer comme ils ont fait à Boudiaf الله يرحمه. Zeroual, il a choisi de démissionner parce qu'il a vu que la situation va dégénérer et tout ça. Il voulait pas entrer dans une autre décennie noire et tout ça. On comprend tous son choix. و دوكا يقولوا لكم المصالحة الوطنية بوتفليقة اللي جابها avec une baguette magique. بوتفليقة هذا يعني إله بالباجات ماجيك، قال لهم حبس تحبس. بوتفليقة pendant 21 ans وين كان؟ يا أخي تقولوا عاش il a vécu la décennie noire، وين عاشها؟ كان في الخليج، كان في فرنسا يدور، كان في لي كاباري، كان يذهب بلي 43 مليار اللي داهم 1979. هادوك يعني نساوهم ماشي دراهم تاع الشعب، هادوك حقه. ودوك يقول لك دار لا حول ولا قوة الا بالله. يعني وين لحقنا؟ وقالوا لك دار لجان وعطى لجان لونساج لانام. يعني واش دار لهم؟ يعني بور موا لانام سي شغل سين يطيحوا في النيفو تاع لجان تاعنا. هاوليك واش دار بوتفليقة ريالمون. Depuis 1999, juste des simples chiffres, il y a plus de 22 000 étudiants actuellement en France. C'était des Algériens, ils ont quitté l'Algérie. تسقسيهم واحد بالواحد pourquoi t'as quitté l'Algérie? Il n'y a aucun avenir. 22 000. Et ça ne cesse pas d'augmenter. Chaque année, il y a 5 000 Algériens qui quittent, étudiants algériens qui quittent en direction de la France. Sans oublier le Canada, l'Angleterre. On parle juste des étudiants. بلا ما ننساوش يعني le nombre explosif depuis 1999. l'Algérie n'a jamais vécu une telle situation. الحراقة. هذا واش دار يعني بوتفليقة. عاود بوتفليقة il nous fait fuir nos cerveaux. بوتفليقة il nous fait fuir notre jeunesse, parce qu'il faut pas oublier que 70% de la population algérienne c'est des jeunes.
c'est entre 24 30 ans, moins de 30 ans. يعني ça symbolise tout. كاينين بلدان يعني il rêve d'avoir cette jeunesse là. Parce que كاينين les baby boomers, كاينين les يروحوا يعني il rêve d'avoir la jeunesse algérienne. 70% de la population elle est jeune. Ça veut dire quand on dit jeune, il est productif. Quand on dit productif, c'est le PIB pour l'Algérie qui monte. Quand on dit le PIB pour l'Algérie qui monte, ça veut dire c'est l'économie. Quand on dit c'est l'économie, c'est la force. Ça veut dire تكون قوة يعني إقليمية وتكون يعني ça va devenir une force maîtresse dans le monde. Mais حنا ما نحبوش هذا، حنا نحبو واحد اخرين، حنا نحبو هذاك اللي شابو يدو دراهم وكل شيء كيما شاكيب خليل وكل شيء. نزيدو البروجي قالولك دار بروجي است ويست، لو بلو غران فياسكو دو موند اونتيي هذاك البروجي تاع است ويست. بروجي است ويست il est estimé à 10 millions de dollars chaque miles. Non, c'est 300 millions de dollars chaque miles. Alors que Américain, la plus grande autoroute, elle coûte 1 million de dollars chaque miles. Le miles, c'est... On peut le convertir en kilomètres. Le mile, ça veut dire, on divise 100 miles, c'est 60 miles, c'est 100 kilomètres. Ça veut dire, on peut faire la règle de 3 باش نلقاو شحال كيلومتر. يعني c'est le plus grand fiasco ويفتخروا به. Où on voit actuellement l'état des autoroutes. Effondrement, les ponts qui s'effondrent, les ponts inaugurés ne sont même pas terminés. Ça veut dire il y aura d'autres coûts. هذه يعني c'est une estimation. 300 millions pour un mile. في الامريكان لا بلو غروند اوتوروت 1 مليون دولار بور ان ميل. وهذه دخلوا حاجه واحد اخرين في الامريكان لا مان دوفر لي طري شير. لي طري شير. شنو لا مان دوفر لي با شير. سافو دير يعني وين راحوا هادو دراهم؟ ما على بالناش. لو بلو ان اوتر فياسكو تاع سوناطراك شكيب خليل واش دا كاع. Juste un premier versement pour son fils, parce qu'il a facilité l'accès de la CPL, l'entreprise américaine, c'est 10 millions de dollars. يعني دراهم يروحوا هكذا برك بزعوم. هادو ما هما الانجازات تاع بوتفليقه. ونكون توسا في اللير تاع بوتفليقه. واش تاني avant 99 une personne moyenne qui travaille avec un salaire moyen, il peut se procurer des produits de première nécessité tels que le pain, le halib, le bat. Après 99, tu peux pas. Tu peux rien faire. Le taux de chômage qui a explosé depuis 1999, 30%. Le taux de criminalité a explosé depuis 1999. كاين افات واحد اخرين تخرجوا يعني هذوك تخلع هذوك اللي يسرقوا الطفال الصغار. وين عرفنا كاع هذو الافات؟ اخي ابري كو بوتفليقه يفوني يسرقوا طفال صغار يقتلوهم يلدومون دي رونسون ينحوا لهم لي زورغين. اخي ابري بوتفليقه يفوني يعني وراهم لي رياليزاسيون تاع بوتفليقه. انا يطنهوني الناس اللي يقول لك بوتفليقه دار ودار. واش دار بوتفليقه؟ واش دار؟ قولوا لنا يعني جدي في نيمبورت كي سلال ولا شيات ولا ما على باليش جدي في نيمبورت كي يقدم لنا البيلون اوفيسيال دوبوي لي 15 اني تاع بوتفليقه. ايا نسمحوا له لي 5 البروميير موندا نخليوه البروميير موندا il était occupé réorganisé tout ça. معليش نخليوه دوبوي 2004 يا اخي دوبوي سي 10 اني شوف je défie n'importe qui en Algérie يعني il nous présente un bilan positif de بوتفليقه. إلا ما كانش un bilan négatif. قالوا لك نحى لا تاع البلاد. واش نحى لا تاع البلاد بدراهم تاع الشعب؟ كيف هذا نحى لا تاع البلاد؟ هذه نحى لا تاع البلاد بدراهم تاع الشعب ويقولوا له يعني دار. كيفاه دار؟ نابورت كي بو الفير. هذا دراهم الشعب ماشي دراهمو، ماشي يخرجهم من جيبو، ماشي يخرجهم من جيبو. لا حول ولا قوة إلا بالله. يعني ومازالنا يعني والله تغيت كعمرك يعني كي تشوف actuellement l'économie dans le monde entier. تشوف les débats qui se font avant des élections actuellement au Québec. Il y aura des élections très prochaines.
quand tu vois le débat et tout ça, mais c'est une guerre de chiffres. C'est une guerre de chiffres. Ça veut dire il n'y a même pas un sou qui va ni à droite ni à gauche sans qu'on calcule d'où est-ce qu'il vient, à quoi il va servir, comment on l'a procuré et comment on va l'investir, comment on va le partager. Ça veut dire حنا في الجزائر يقول لك ندير لكم طرقات، ندير لكم هذا، ندير لكم الماء، ويقولوا لك جاب الغاز والاخر. منين جاب الغاز؟ الغاز الطبيعي للديار وكل شيء. سي ان دروا اون اي ان بي دو غاز. لا سبحان الله، ان بي دو بترول دو غاز و سي ان بروجي. هذا سي رياليزاسيون، هذا سي رياليزاسيون. يعني تحسبوها يعني كيما تقول لك جو سي با. انا واحد يقرا لوبجيكتيف تاعو يجيب الباك، نقول سي رياليزاسيون. سي با سي رياليزاسيون، سي ان اوبجيكتيف، سي ان دوفوار. الا حب s'il veut réussir il faut faire ça. S'il veut réussir dans sa vie, il doit obtenir ce bac. C'est juste un petit exemple. Ça veut dire que c'est pas une réalisation. لازم يديروا. وحنا مازالنا نسمعوا هذا دار واش دار بوتفليقه. قولوا لنا شوف ملي حكم ان توكا دوبي 1962 هما اللي حكموا. ملي حكم غير كاتاستروف مور كاتاستروف، غير فياسكو مور فياسكو، غير كوربسيون مور كوربسيون. واش ديفي je lance un appel, je défie n'importe qui nous présente le bilan تاعو ويفهموا في الشعب. En tout cas, c'est juste un petit message, une petite vidéo. نعاودو نجو ان شاء الله avec une autre vidéo pour plus d'explications. Ça restera mon opinion et je le dirai mon opinion. نقولها أحب من أحب وكاره من كاره. أي السلام عليكم.